من و قربان ہوں تئی بھئی گانے آنی منا کرزی۔ تو اللہ قرآن ہے یار، اے جان باوٹ ہے یار۔ رمگی لاش ایرے پڑتے، دستے چم من قربان ہوں۔ اے تربت پارٹی آنی توکا من نشتگوں، گپا ما شکوں۔ اشرا پدا جلدی جواب کا بات میں شکریہ تا کنی۔ منی تو جگر ہے۔ اللہ ترا سلامت کنا، سبز و آباد ببات یار۔ رمگا تو آباد کرتا، تو بھی آبادی آباد ہے، آؤ۔ اے چورا دعا ترا گونے شنا تو ترقی توکا اللہ کامیاب ہے، ہر ٹیم با۔ انشاءاللہ۔ ہر ٹیم با کامیاب ہے۔ جی آؤ۔ انشاءاللہ۔ جی، بالکل۔ خاص کر تئی چارگا انچو کہ بلائیں دوری سفاریا ما اتکگا۔ بالکل کہ ماشاءاللہ نو ما وت وتم پیرے مردے ہوں یار، شما اتکگا مشورہ گندی، شما گونڈے گونڈے زاگ بوتگے، من شما کرا چی در اتکگوں۔ جی ہاں۔ اتکگوں کولوا۔ جی ہاں۔ آ ٹیم ما ڈیوری کتا، ما شما را دیستا، ما کہ ڈیوری یل داتا، 20 سال ما شما چما نہ دیستا۔ خاص کر ترا ما خیر جانی گانا توکا باز چکر محفل ما ترا خیر جانی گانا یا سوال تو یل دا یار، خیر جانی گپا مجا من دل ٹکی بس کی یار۔ ہاں نا۔ من پما یار پیدا ہوں۔ آ پمن بھی بان ودا بھی پیدا ہی۔ ہاں۔ منا درس، منی ہرچی من گوشی نہ گوشی بلے حاضر ناکو رمو۔ تو عالی حکم پہ کن۔ اللہ را سلامت کنا بس۔ من آج وڑے مردم نہیں یار، شاعر من دیستا بلے منی دلا بھائی ہمیں پسند دگی شاعر منی جندر نہ لگا۔ رانچو دوست بھی ہے جانا۔ بالکل من چی ساہا، من ساہ تو دوست نہیں، من آ دوست۔ ترا چے پیغام دیگی ہیر جانی واسطہ؟ ہیر جانی واسطہ منی دعا سلام ہے، بس بھائی ناکو رمو اتا ما دیستا تئی مردم را محمود گسکورا بوتگا، منصور است، سلالہ بازار پارٹی سنگت، ایسا جلدی جلدی نیٹا یل دے کہ قربان ہے مردم بھائی پتا آ من واپس انشاءاللہ۔ انشاءاللہ۔ بس سب شکریہ بھائی۔ مہربانی۔ لالا۔ سلامت بات۔ سالوں کو۔